تمنيت اني اشتغل واشتغلت، وتمنيت اني ابني بيت وبنيت بيت، وتمنيت ان اتزوج وتزوجت. بعدين تمنيت يجيني اولاد وجاني اولاد، تمنيت انهم يكبروا وكبروا، وتمنيت يفوت الجامعة وفاتوا الجامعة، تمنيت اني ازوجهم وزوجتهم، تمنيت ان اتقاعد لاني كبرت وتقاعدت. يوم ان قعدت بالبيت تمنيت اني اقوم الليل، والله ما قدرت، صحتي ما اقدر، اخذ علاجات. تمنيت اني اروح على المسجد مشي، ما قدرت، جري يوجعني، مسافة بعيدة. تمنيت احفظ القرآن، احفظ قرآن، وما قدرت، الذاكرة خانتني. احد الاشخاص يقول الكلام هذا واشار باخر شيء: اغتنم شبابك قبل هرمك وصحتك قبل سقمك. عميقة هالكلام هذا، عميق جدا.